السلام علیکم دوستو، میں ہاں محمد حارث، تساں ݙیہدے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں تھوڑا جتنا شہر ویندا پیاں، بازار دے وچ افطاری دا سامان گھنݨ ویندا پیاں۔ چلو میں آکھیا تہاکوں اڄ اپݨا بازار ہی ݙکھا گھناں نال ہی نال۔ تے ماہ رمضان شریف ہے، تاں اللہ دے حکم دے نال روزہ ہے، شہر آیا وداں۔ پکوڑے گھن کے ول آندے روزے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھدی آندے نا؟ اے افطار دی رونق ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ تاں ٻال کافی زیادہ ودن، اے ساݙے بزرگ نوں گپاں مریندے ٻیٹھے ہن۔ تاں خیر ہے۔ لڳدا ہے ملک صاحب مصروف پئے وے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ میں پہنچ آیا شہر دے وچ، پکوڑے کافی جائیاں تے لڳے پئے ہن۔ خیریت ہے۔ تاں تھوڑے بہت پکوڑے گھنے تے نال نال ٻیا فروٹ گھنے۔ ساݙا دوست ٻیٹھا دکان دے وچ۔ تاں اس ٹائم میں شہر پہنچ آیا، محمد احسن پکوڑے بݨیندا کھڑا ہے افطار واسطے۔ تاں ٻہوں وی آئی پی پکوڑے بݨیندے، تاں ایکوں تھوڑے جتنے پکوڑے گھنے ہیں۔ تے محمد کاشف اس سائیڈ تے فروٹ لائی پئے، ݙیکھو ایکوں وی میں نے تھوڑے جتنے فروٹ گھنے ہیں تے تہاکوں اڳے ویڈیو مزید ݙکھینے ہیں۔ ہاں محمد احسن، خیریت ہے؟ الحمدللہ۔ پکوڑے تاں ݙیو چا۔ جی۔ او ݙیو میرے پہ۔ جی۔ کھنڈ ڳیا۔ تاں او پکوڑے اس ٹائم تلیندا پیا، مکمل تھی ڳئے؟ کمال کر ہے۔ پورے؟ پورے 100 دے۔ ہݨ ایسا کوئی چھوٹا پکوڑے ݙیندا پیا، کول پکوڑے گھندے پئے، کوئی پیسے ݙیندے پئے۔ تے اینوں تھوڑے جتنے فروٹ گھنے ہیں۔ ہاں چھوٹا۔ 100 دے میں گھناں چا؟ گھن، گھن۔ ویسے میݙے کول تاں ہک کونے۔ میݙے ناں تے گھن، صاحب الرحمان بھائی 100 دے پکوڑے ݙے۔ میݙے ناں تے ݙے۔ ݙے نا۔ میݙے ناں تے ݙے۔ کوئی نہ کھاتا ہے۔ خیال ہے افطاری واسطے سامان گھنݨ تاں کاشف کوں سݙیندا، میݙے خیال اندر ودے۔ تاں اے بھائی محمد کاشف دکاندار دی دکان ہے تے ٻہوں وی آئی پی ہے، چونکہ ہر قسم دی شے اتھاں ملدی ہے۔ ٹوٹل دکان تے پہنچ ڳئے محمد کاشف دی دکان تے، تاں ایکوں تھوڑے ٻہوں فروٹ گھنے ہیں۔ حافظ بھرا، اے پیسے نپو بھرا خان۔ تے 200 روپے دا تھوڑی کھجور ݙیو چا، تے امرود ݙیو چا، تے نال کیلے ݙیو چا۔ جی ہاں۔ تساں خیر آپ گھتو چا۔ اے تاں آپ چاوݨ کار ہوندی ہے۔ ارے ایویں ڈھاندے رہن کہیں کہیں ویلے۔ با فروٹ گھدی کھڑے، میرے خیال ہے ساکوں ݙیندا پیا ہے۔ تے اینوں میرا ہک دوست آ ڳئے محمد مزمل۔ ݙیکھو ہݨ ایکوں ملدے ہیں۔ تاں پیسے بقایا گھنݨ اوہی گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھرا؟ میں نہ لاندے تاں روزہ کھلیا نا تہاݙا۔ مہربانی، بس جولو نہ کوئی میں ساڑ دی مہربانی، بس جولو نہ کوئی میں ساڑ کے تے ٹپا ویسے۔ چلو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ تابعدار۔ فروٹ گھن ڳئے سے، بس ہݨ واپسی کرنے۔ اچھا حافظ بھرا، ٻہوں مہربانی، خوش رہویں۔ ہݨ اساں بازار وچ ول آئے ہیں، تاں بازار وچ اے گھن آئے ہیں، فروٹ گھن آئے تھوڑا جتنا، تے کھجور گھن آئے، پکوڑے گھن آئے۔ تاں روزے دا بالکل ٹائم اکا برابر ہے، ہکو منٹ رہندا ہے۔ تاں اللہ تعالیٰ ساکوں روزے رکھݨ دی توفیق عطا فرماوے، تے جتنے بیمار ہن اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے۔ تاں کوئی مسلمان بھرا ساݙا روزہ کھولݨا چاہوے تاں آ سڳدا ہے، اساں انہاں روزہ کھلا سڳدے ہیں۔ باقی۔